پير پيرن پير دستگير بادشاهي شان ۾ نذرانه عقيدت اوهان جي آڏو پيش ڪريون ٿا. ماشاءالله جماعت ڪافي ويٺي آهي سبحان الله آواز تمام گهٽ اچي سبحان الله سبحان الله ۾ ڪنجوس صاحب نه ڪيو دل کولي ڪري سبحان الله جا آواز سبحان الله سبحان الله ها. دل ٿي دل ٿي نه پريشان پنهل پير اچي ويو گهر دعوتي جي خير سان دستگير اچي ويو گهر دعوتي جي خير سان دستگير اچي ويو دل ٿي نه پريشان پنهل پير اچي ويو گهر دعوتي جي خير سان دستگير اچي ويو گهر دعوتي جي خير سان دستگير اچي ويو. الله جي محبوب جي اولاد ۾ آهي هونء هتي مگر ظاهري بغداد ۾ آهي هونء هتي مگر ظاهري بغداد ۾ آهي. محفل ۾ محي الدين مٺو مير اچي ويو گهر دعوتي جي خير سان دستگير اچي ويو محفل ۾ محي الدين مٺو مير اچي ويو گهر دعوتي جي خير سان دستگير اچي ويو دل ٿي نه پريشان پنهل پير اچي ويو. گهر دعوتي جي خير سان دستگير اچي ويو. سبحان الله. يارهينء ۾ ڏيڻ ڪاڻ جني کير ڏڌو آ. ڀاڳين جا ڀريا ڀاڻ وٺي مال اڌو آ. يارهينء ۾ ڏيڻ ڪاڻ جني کير ڏڌو آ. ڀاڳن جا ڀريا ڀاڻ وٺي مالو ٿو آ. کٽندو ئي نه ڄڻ کاڻ منجهان کير اچي ويو. گهر دعوتي جي خير سان دستگير اچي ويو. کٽندو ئي نه ڄڻ کاڻ منجهان کير اچي ويو. گهر دعوتي جي خير سان دستگير اچي ويو. دل ٿي نه پريشان پنهل پير اچي ويو گهر دعوت جي خير سان دستگير اچي ويو گهر دعوت جي خير سان دستگير اچي ويو. سبحان الله جا آواز. سبحان الله. پيران پير دستگير بادشاهه جو منافق جي آڏو نالو کڻندو ته هو جلي ويندو آهي، انهن جو منهن جلاب جهڙو ٿي ويندو آهي، پر اسان جهڙي عاشق رسول جي سامهون کڻندو ته ان جو منهن گلاب جهڙو ٿي ويندو آهي. سبحان الله. ڪو ڪيئن به چوي پيار جو ڪٽبو نه ڪنيڪشن، تعريف ڪندڙ ڪاڻ لطف اور والي ڪن. ڪو ڪيئن به چوي پيار جو ڪٽبو نه ڪنيڪشن، تعريف ڪندڙ ڪاڻ لطف اور والي ڪن. ظالم جي ٻڌڻ ڪاڻ آ زنجير اچي ويو، گهر دعوتي جي خير سان دستگير اچي ويو. دل ٿي نه پريشان پنهل پير اچي ويو. گهر دعوتي جي خير سان دستگير اچي ويو. ٺڳ ڪن ٺٺ ٺوليون ناهي الزام ٺهيو ڪو. محتاج محمد جو مداحي نه رهيو ڪو. واهر ٿي ڏکي وقت سندن وير اچي ويو. گهر دعوتي جي خير سان دستگير اچي ويو. دل ٿي نه پريشان پنهل پير اچي ويو. گهر دعوتي جي خير سان دستگير اچي ويو. سبحان الله. مرشد جي مريدن جو نصيب آهي نرالو. هرگز نه مڃيندڙ کي هن. ڪندڙ پير جو نالو. هرگز نه مڃيندڙ کي هينئر پير جو نالو. تارن جي اڳيان ڄڻ ته سڌو تير اچي ويو. گهر دعوتي ڏي خير سان دستگير اچي ويو. دل ٿي نه پريشان پنهل پير اچي ويو. گهر دعوتي ڏي خير سان دستگير اچي ويو. پيران پير دستگير بادشاهه جو شان ٻڍڙي کان پڇيو، ملئي کي ڪهڙي خبر؟ ٻڍڙيء کان پڇي ڏس ته ٻچو ڇو نه ٻڍو هئين؟ تو جنهن کان پڇيو آ اهو ئي ڳڙين جو گڏو هئين. ٻڍڙيء کان پڇي ڏس ته ٻچو ڇو نه ٻڍو هئين؟ تو جنهن کان پڇيو آ اهو ئي ڳڙين جو گڏو هئين. اڄ ڳالهه ڪندي ياد آ گهگير اچي ويو. گهر دعوتي جي خير سان دستگير اچي ويو. دل ٿي نه پريشان پنهل پير اچي ويو. گهر دعوتي جي خير سان دستگير اچي ويو. سبحان الله. او غلام نبي کائي جوهر مال هيا هو اهو ڪيئن اٿاريندو جنهن جي در تي ڪريا هو چيڙاڪ جي چمڙيء کي صفا چير اچي ويو گهر دعوتي جي خير سان دستگير اچي ويو دل ٿي نه پريشان پنهل پير اچي ويو گهر دعوتي جي خير سان دستگير اچي ويو. سبحان الله.